جناب چاند خان مزاری صاحب، حیدر بخش مزاری صاحب، عابد لغاری، محمد ساجد، محمد نواز، کاکڑا گروپ دے تمام دوستاں دی فرمائش تے خوبصورت۔ کیا بجے؟ بھائی، میرا یوٹیوب چینل ہے ریاض قیصر، اس کو سبسکرائب کریں۔ ہاں جی، آخری فرمائشی گیت سبز علی بھٹی صاحب کا، اور اس کے بعد سرائیکی وسیب دے مایہ ناز فنکار عبدالسلام ساگر صاحب، ساݙے بھائی جناب امیر خان چانڈیہ صاحب نے دوستوں دی فرمائش، جناب مسعود لغاری صاحب، مفتی لغاری صاحب، ڈاگرا گروپ، حسن بزدار، اس توں بعد سرائیکی وسیب دے مایہ ناز فنکار عبدالسلام ساگر صاحب، تیمور لغاری صاحب، محمود لغاری، ابوبکر ناکری صاحب، چیف راجہ بلوچ۔ اڄ آخری فرمائشی گیت سبز علی بھٹی، ایک زوردار تالیاں۔ اخلاق فرمائش ہے، عبداللہ خان شاہین، عابد سنگانی، یوسف سنگانی، خان محمد، پردیسی قبیل پردیسی۔ یعقوب خان، حبیب پٹھان صاحب، جاوید پٹھان صاحب، انہاں کوں ویلکم ہے جی، خوش آمدید۔ جیو، جیو۔ اسپیشل فرمائش سبز علی بھٹی۔ اسپیشل فرمائش جناب حبیب اللہ خان، ثناء اللہ خان، سلام حبیب اللہ، سلام حبیب اللہ، واحد بخش لغاری، جناب سرفراز خان لغاری صاحب۔ انصر شاہ، جناب فہد شاہ۔ بہت شکریہ جی۔ ابھی آپ کے سامنے پرفارم کریں گے سبز علی بھٹی، زوردار تالیاں سبز علی بھٹی صاحب کے لیے۔ بلوچی انداز میں بہت ہی خوبصورت محفل کو سجایا اور حاضرینِ محفل کے دل لوٹ لیے۔ ہمارا اثاثہ، ہمارا مان۔